السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ پیا رسدئیں زور مسائیں دلبر، کوئی عذر ݙسا ول رس پوویں۔ پیا رسدئیں زور مسائیں دلبر، کوئی عذر ݙسا ول رس پوویں۔ میکوں کوڑا کر کہیں ڳالھ کنوں، کجھ ذمے لا ول رس پوویں۔ رکھ سامݨے میݙے ماضی کوں، کوئی ڳول خطا ول رس پوویں۔ یا اپݨے ٻاجھوں شاکر دا کوئی یار ݙکھا ول رس پوویں۔ یا اپݨے ٻاجھوں شاکر دا کوئی یار ݙکھا ول رس پوویں۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔